اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہ صلی علی محمد السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. خوب هستید همه شما دوستان و عزیزان؟ بله خوبم. شما خوبید آقا؟ خوبم، متشکرم. عصر همه شما دوستان بخیر. عصر شما هم بخیر. انشاءالله وقت خوبی و زندگی آرامی و پربرکتی داشته باشید. انشاءالله شما هم وقت خوبی و زندگی آرامی و پربرکتی داشته باشید. سلامت باشید، زنده باشید. شما همچنین آقا. متشکرم. بله. خب دوستان، صدای من به همه شما دوستان میرسد؟ بله آقا، صدای شما میرسد. سلامت باشید. خب بفرمایید. خوشبو زهرا، مشکات فاطمه، گلشن زهرا، نزهت، بله، خضرا خانم، آیت الزهرا، سیدہ خانم، خانم تحسین فاطمه و چوبا سید و عرشی زهرا. سلام دوستان، علینا خاتون و فاطمه بانو و فاطمه عظما و عزیز بسیاری. سلام همه شما دوستان. سلام آقا. در خدمت همه شما. بله، سلام عرض می‌کنم. خب بفرمایید، صدای من به همه شما دوستان میرسد؟ عرشی زهرا، سلام، شما خوب هستید؟ سلام آقا. بله من خوبم. شما خوبی؟ خوبم، متشکرم. خانواده شما خوب هستند؟ خانواده هم خوب هستن. خانواده شما چه خبر آقا؟ خوب هستند. لطفا شما با خانم علینا صحبت میکنید. علینا خاتون. سلام علیکم آقا. وعلیکم السلام و رحمت الله. بفرمایید شما لطفا صحبت کنید درباره همون نوشت افزار و نکته های درس، اون نکته هایی که در این درس بوده با صحبت کنید. بله آقا. سلام خواهر. شما خوبی؟ بله من خوبم. شما خوبی؟ بله منم خوبم. متشکرم. خانواده شما چه خبر؟ خانواده هم خوب هستن. خانواده شما چه خبر عزیزم؟ بله خانواده من خوب. خانواده من هم خوب هستن. عصر شما بخیر. عصر شما هم بخیر عزیزم. انشالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید. انشالله شما هم وقت خوبی و زندگی آرامی داشته باشید. ممنون عزیزم. شما نهار خوردی؟ بله من نهار خوردم. شما نهار خوردی؟ بله من هم نهار خوردم. شما قبل از کلاس فارسی چه کار کردی؟ من قبل از کلاس فارسی بنام جنة خوردم عزیزم. بله چه کار کردی؟ بنام جنة خوردم. شما چه کار کردی؟ اینجا دیگر کنید. بله من مباحثه کردم. اینجا دقت کنید. نه شکر، نه شکر، نه شکر کا کیا نه ہوتا؟ شکر گنا، نه شکر خوردم. نه شکر یعنی گنا. گزنا. بله من قبل کلاس میں شکر خوردم. شما چه خوردی؟ اسے نی مت پڑھیے گا. بله من نے گوشت بولتے نہ ہیں، نے خوردم. شکر، نے نے دوستان بے میں کسی نے نی مت پڑھیے گا. نونیے سے نیب لکھتے ہیں لیکن نونیے سے وہ پڑھتے نے شکر. نے شکر خوردم. نیش. شما امروز مباحثه کردی؟ بله من امروز مباحثه کردم. شما امروز مباحثه کردی؟ بله من هم امروز مباحثه کردم. چند ساعت شما مباحثه کردی؟ من ساعت 9 بعد از چند ساعت ساعت چند نہیں پوچھا ہے، چند ساعت مباحثے کر دی. من یک ساعت مباحثه کردم. شما چند ساعت مباحثه کردی؟ من هم یک ساعت مباحثه کردم. چند نفر در مباحثه شما هستید؟ 4 نفر در مباحثه هستید. بله. چند نفر مباحثه شما؟ بله بله. بله 5 نفر در مباحثه من هستید. هستن. بله بله هستن. شما نوشته افزار داری؟ بله من نوشته افزار دارم. شما چه چیزی داری؟ بله من خودکار، خودنویس، غلطگی، دفتر، مقوا، تابلو وغیرہ دارم. شما چه چیزی داری؟
مرحبا خود نویس خودکار غلطگیر مقوا ماجد پاکن دارم شما بله پاکن بله بله بله. شما نوشته افزار کجا میگذاری؟ من نوشته افزار در کیف میگذارم شما کجا میگذاری؟ من هم در کیف میگذارم. چه چیزی در جامدادی شما وجود دارد؟ غلطگیر خود نویس در جامع دادی میگذارم شما چه چیزی در جامع دادی میگذاری؟ بله در جامدادی من پاکون مداد تراش خودکار خودنویس غلطگیر وجود دارد. بله شما مداد داری؟ بله من مداد دارم شما جامع دادی و مداد رنگی داری؟ نه من فقط جامدادی دارم. شما چند تا مداد داری؟ من دو تا مداد دارم شما چرا مداد رنگی نداری؟ چون من با خودکار استفاده کردم. استفاده بعد میکنم. استفاده میکنم. استفاده میکنم. بله شما با خودکار درس مینویسی یا با مداد؟ من با خودکار دست مینویسم بله خواهر شما الان چه کار میکند؟ خواهرم الان قرآن میخواند. بله شما پاکون مداد تراش داری؟ بله من پاکون مداد تراش دارم بله شما کسب و منگله داری؟ بله بله من چسب و منگنه دارم. چه کسی زیر دستی و منگنه دارد؟ خواهرم زیر دستی و منگله دارد چه چیزی چه کسی فتیش و پاکون ماجد تابلو دارد؟ دوستم منگنه و پاکون دارد. بله استاد شما چند تا ماجیک دارد؟ استاد من آقا کسی ماجد هست؟ من 6 تا ماشیک دارم. بله بله آپ کی آواز بریک ہو رہی ہے. دارد ہیلو درسته چه کسی بله خطکش مداد تراش پونچه و پاکت نامی دارد؟ ہیلو خواهرم کشور آپ کی بله صدای من آواز نمیرسد کیجیے. دوبارہ جوائن کیجیے. آپ کی آواز کٹ رہی ہے مگر جلدی کیجیے. جی جی خواہر آپ دوبارہ جوائن کیجیے. خوب عرشی زہرا بله آقا بلکہ فرمائیں. بله آیا خواهر شما مداد رنگی ندارد؟ بلے بفرمائیں کہ عرشی یا زہرا آیا خواهر شما مداد رنگی ندارد؟ چرا آپ کی آواز کو کیا ہو رہا ہے عرشی زہرا؟ مشکل انٹرنیٹ عرشی زہرا تھا علینا خاتون دارا ہیں. ان کی آواز نہیں آ رہی ہے. ہماری آ رہی ہے. صدا ضعیف شده. بفرمایید عرشی زہرا تو خواهر جی جی بسم آقا بفرمایید. بله بله آقا آواز آتی ہے کہ پھر ایک دم دبتی چلی جاتی ہے. عرشی زہرا آپ کی آواز بالکل آئی ایک دم سے پھر ہلکی ہوتی چلی گئی. کیا ہو رہا ہے؟ آپ کے مائک میں ڈسٹرب ہے. بله آقا فون میرا خراب ہو رہا ہے اس میں ہاں تو اب آواز بہت ہلکی ہو گئی آپ کی. خوب مشکل موبائل داری بله بله من مشکل موبائل دارم الگ صحبت کنید. یہ تھوڑی تو بہتر ہوئی. غور سے سنیے گا. بله بله آیا خواهر شما مداد رنگی ندارد؟ چرا خواهر مداد رنگی دارد یہ تو ان کی آیا بھی آواز برادر کم شما ہو رہی ہے. علینا خاتون کی بھی نہیں آ رہی ہے کیا آقا آواز؟ ہلکی کیوں ہوتی جا رہی ہے آپ لوگوں کی آواز؟ میرے یہاں ڈسٹرب ہے کیا؟ جی شاید. نہیں آقا آواز ہو ہی رہی ہے. آتے آتے دھیری ہو جا رہی ہے ایک دم. آپ لوگوں کو بھی ہاں دھیمی بھی ہوتی جا رہی ہے. جی آقا بریک ہو رہی ہے آواز. بفرمائیں. دیکھیے دوبارہ سے بولتے ہیں آیا خواهر شما مداد رنگی ندارد؟ چرا خواهر مداد رنگی دارد آیا برادر شما خطکش ندارد
تیرا برادرم خطکش دارد ببخشید آیا خواهر استاد شما جب ایک با بولنے پاکن چاہیے مائک کو بند کر لیجیے، آپ لوگوں کی آواز صحیح آئے گی. آپ علیہ خاتون آپ بھی دوبارہ جوائن کیجئے، دونوں ہی ایک سے ہو گئے. نہیں آغا، ہم لوگوں کی آواز ٹکرا رہی ہے، دونوں کا مائک جو کھلا ہے نا تو آواز ٹکرا رہی ہے دونوں والے کی. وہ نیٹ ورک کی وجہ ہے. فرمائیں فرمائیں آواز آ رہی ہے آقا فرمائیں. خارجی آیا استادی شما با پاکن تابلو را پاک میکند بله استادم پاک کندا. بله آیا استاد شما با پاکن تابلو را پاک میکند بله استادم با پاک کن را پاک تابلو پاک میکند عزیزم. بله شما سوال کن شما چند تا خانه داری؟ بله من 2 تا خانه دارم شما چند تا مداد ماجیک داری من 3 تا میدار و 1 ماجیک دارم. شما چند تا خط نویس نہیں ہاں خطکش داری؟ بله من فقط 1 خطکش دارم شما پاکت نامه داری نه من پاکت نامه ندارم چون من پوشه ندارم. شما پاکت نامه داری؟ نه من هم پاکت نامه ندارم شما با آیا شما با خودکار درس مینویسی بله من با خودکار درس می نویسم. خواهر شما آیا خواهر شما با میداد درس می نویسد؟ بله خواهرم با مداد درس مینویسد شما با غلطگیر نه از غلطگیر استفاده کردی بله من غلطگیر استفاده کردم. شما چطور عزیزم؟ بله من از غلطگیر استفاده نکردم شما گیره و پوشه داری بله من گیره دارم و پوشه ندارم. شما گیره و پوشه با پاکت نامه داری؟ بله من دارم شما پرگار استفاده کردی درس کے جو نقطے ہیں کیا وہ بھی الان یا مثلا اس میں سے ایک نقطہ تو آپ سے گفتگو کی کیا می گزاری می گزارم الان ہے داری نہ داری است یا نیست. بله بله شما الان چه کار میکنی من الان سر کلاس هستم و با شما صحبت میکنم. شما الان چه کار میکنی؟ من هم الان سر کلاس هستم و با شما صحبت میکنم شما نه این آیا این خودکار آبی است این خودکار آبی است یا مشکی؟ ہاں آیا خودکار آبی است؟ نه آیا این خودکار آبی است یا نه مشکی این خودکار آیا خودکار آبی است. خودکار آبی صفت موصوف ہے لیکن بله آقا این خودکار آبی است سمپل صفت ہے صفت سادے. بله آیا این خودکار آبی است یا مشکی است او نہیں نہیں وہ چیز کے لیے این آرام اشارہ ہوتا ہے وہ تو این آیا این خودکار خودکار مشکی است. نه این بله خودکار قرمز است آقا. بله بله آیا پدر شما پزشک است؟ نه پدرم مهندس است آیا خواهر شما دکتر است خواهرم پرستار نیست. خواهرم دانش آموز است. بله بله خواهر شما چه چیزی دارد خواهر شما الان چه کار میکنه؟ خواهر شما الان چه کار میکند خواهرم الان با مادرم صحبت میکند. مادر شما الان چه کار میکند عزیزم؟ مادرم الان کارهای خانه انجام دادم میدهد دهد کارهای خانه انجام میدهد میدهد. میدهد مادر شما الان چه کار میکند مادرم الان استراحت میکند. بله اتاق شما چه چیزی وجود دارد؟ بله اتاق من صندلی و تخت و لباس شویی یخچال لامپ حسیر وغیرہ وجود پھر دارد آواز چلی گئی آپ کی بہت زیادہ نہیں آ رہی ہے کیا آقا آواز بہت ہلکی بہت جیسے بہت دبی دور سے بول رہی ہیں جیسے بہت پتا نہیں کیا ہو رہا ہے ریجوائن کرتے فوراً سے
Ustad Ayman Mir Ustad Agha. بفرمایید. بله، در باغ پدر شما چه چیزی وجود دارد؟ در باغ پدرم درخت سیب کیا و ہو گیا درخت آپ کی گیلاس آوازوں کو ایسا کیا وجود کیا ہے دارد. آپ لوگوں نے موبائل کے ساتھ؟ ہیلو، دونوں کا یہ مسئلہ ہے. خوب بله نہیں آ رہی بہت بله ہی. آقا. استاد Ayman Mir پیرم فاطمه سلام، شما خوب هستی؟ سلام، خوبم ممنون. شما خوبی؟ لگ رہا ہے مجھے اپنا ہی مائک تو ہیڈ فون توڑ دوں گا غصے میں. سبھی کی آواز ایسی ہو رہی ہے، کیا ہو رہا ہے آپ لوگوں کو؟ آقا آپ کا مائک میں پرابلم ہے، سب کی کلیئر آ رہی ہے آواز آج. ہاں، یہ دقیقے. ایران فاطمه و خوشبو زهرا، لطفا شما دوستان صحبت کنید، یکم بلند صحبت کنید. ولی بله آقا، سلام خواهر. سلام. شما شما خوبی؟ خوبی؟ بله خوبم بله من ممنون. شما خوبم خوبی؟ بابا. بله منم خوبم ممنون. خانواده شما خوب هستن؟ بله آنها خوب هستند. خانواده شما چه خبر؟ بله الحمدلله آنها هم خوب هستن. شما الان چی کار میکنی؟ من الان سر کلاس هستم و با شما صحبت میکنم. شما الان چه کار میکنی؟ منم الان سر کلاس هستم و با شما صحبت میکنم. عصر شما بخیر. عصر شما هم بخیر. انشاءالله وقت خوبی و زندگی آرامی و پربرکتی داشته باشید. شما همچنین. شما امروز در نهار چی خوردی؟ من امروز در نهار گوشت و نان و برنج و عدس خوردم. شما چطور؟ من هم امروز در نهار گوشت و برنج خوردم. شما فردا بازار می روی؟ بله من فردا بازار میروم. شما امروز بازار رفتی؟ نه من امروز بازار نرفتم. برادر شما امروز دانشگاه رفته. بله. برادر شما امروز دانشگاه رفته. بله برادرم امروز دانشگاه رفت. خواهر شما امروز دانشگاه رفت؟ نه خواهرم امروز دانشگاه نرفته. شما دیروز لباس چه رنگی پوشیدی؟ من دیروز لباس مشکی پوشیدم. شما لباس چه رنگی پوشیدی؟ من دیروز لباس آبی پوشیدم. شما دیروز خانه عمو رفتی؟ نه من دیروز خانه عمو نرفتم. شما دیروز خانه خاله رفتی؟ نه من هم دیروز خانه خاله نرفتم. شما دیروز درس نوشتی؟ بله من دیروز درس نوشتم. شما دیروز درس نوشتی؟ بله من هم دیروز درس نوشتم. شما به چه چیزی درس نوشتی؟ من با خودکار درس نوشتم. بله شما با چه چیزی درس نویسین؟ من هم با خودکار درس نوشتم. شما روی دفتر درس می نویسی یا روی مقوا درس می نویسی؟ من در دفتر روی دفتر بله. روی درس می نویسم. باقی دوستان اینا رو بنویسید زود. بله بله آقا. آقا. شما روی دفتر درس می نویسی؟ بله من هم روی دفتر درس می نویسم. آیا استاد شما روی تابلو درس می نویسد؟ بله استادم روی تابلو درس می نویسد. بله خواهر شما کجا درس می نویسد؟ خواهرم روی دفتر به خودکار درس می نویسد. خواهر شما روی چه چیزی درس می نویسد؟ خواهرم روی دفتر و با خودکار درس می نویسد. بله شما مداد تراش داری؟ بله من مداد تراش دارم. آیا شما مداد تراش نداری؟ چرا من مداد تراش دارم. شما پاکون داری؟ بله من پاکون دارم. شما هم پاکون داری؟ بله من هم پاکون دارم. بله
بله بفرمایید. شما هم یک روز دم مقاسی بلند ایرم میکشید. فاطمه عثمان بله ایک دم بلند نشاط کے ساتھ بولیے. آپ کی آواز ایسی لگ رہی ہے جیسے بہت زبردستی بلوایا جا رہا ہے. تھکی ہوئی ہیں, نیند میں ہیں, سوتے ہوئے بول رہی ہیں. تھوڑا تیز بولیے. بله آقا. شما وقتی که سر کلاس میایی نقاشی میکشید؟ بله من نقاشی میکشم. عثمان بله ایرم فاطمه شما چرا اینطوری حرف میکنی؟ وہ کہتے ہیں نا کہ وہ لیزی ایلیگینس جس کا ہوتا ہے نا, لیزی ٹائپ کا. ایسی آواز کیوں ہے آپ کی؟ تھوڑا سا ایسے بولیے چستی میں, لہجے میں, تاکہ لگے آپ کو ایسا لگتا ہے جیسے لیزی نہیں ہوتے بہت سے لوگ جو لیزی جن کا جو چیزیں ہوتی ہیں وہ. جی تھوڑا زور سے بولیے, کلاس کی طرح بولیے, ایکٹیو ہو کے بولیے. ایرم فاطمے بله پھر وہی آپ بہت حادثیوں والا جیسا ہوتا ہے نا بہت سے لوگوں کا. یہ نہیں ہے کہ یہ کرتے ہی وہ ہر جگہ ایسے تھوڑا ایسا لگتا ہے جیسے لیزی ہے تھوڑے سے. تو آپ کا بولنے کا لہجہ ایسا بالکل لیزی والا جیسے زبردستی زحمت سے بول رہی ہے. تھوڑا سا ایکٹیو جیسے میں بول رہا ہوں دیکھیے, الگ ہی لگ رہا ہے, نہ کوئی تھکان فیل ہو رہی ہے نہ کچھ ایسا لگ رہا ہے, بالکل ایکٹیو بول رہا ہے بندہ. ایسے بولیے ایرم فاطمے, کھل کے جسے کہتے ہیں ایسے بولیے. بله آقا. ایرم فاطمه بله بله خواهر ایرم شما پول را کجا میگذاری؟ من پول را در کیف میگذارم. شما کجا میگذاری؟ من هم پول را در کیف میگذارم. پدر شما پول را در بانک میگذارند؟ بله پدرم پول را در بانک میگذارم. پدر شما پول را کجا گذارد؟ میگذارد. پدر من هم پول را در بانک میگذارد. مادر شما به شما پول میدهد؟ بله مادرم به پول میدهم. میدهد. بله. شما مادر شما پول آیا شما میدهد؟ خواب دیدی؟ آپ مجھے ہی ایسا لگتا ہے کہ آپ لوگوں کو بھی لگ رہا ہے کہ ایرم فاطمہ اور زیادہ سست ہو گئی بولنے کے بجائے. میں نے کہا ایکٹیو ہو جائیں گے اور زیادہ سست بول رہی ہے. آیا کیا شما ہے خواب دیدی؟ ایرم فاطمہ کیا پرابلم ہے؟ آپ نه تھکی ہوئی ہیں؟ من خواب ندیدم. جی شما چرا ضعیف میگویی؟ ایرم فاطمه ایرم فاطمه بله کیا ہوا ہے آپ کو؟ بله آقا ببخشید. جی بولیے. جی بله بله ببخشید آقا. بله خواهر. بله خواهر ایرم. شما معلم هستی یا دانشجو هستی؟ من دانشجو هستم. بله. شما دانشجو من هستی؟ بله من هم دانشجو هستم. در جامعه‌دادی شما چه چیزی وجود دارد؟ در جامعه‌دادی من خودکار و خودنویس دارم وجود دارد. وجود دارد. بله. بله. آیا شما به جامعه‌دادی مازیک درس می نویسی؟ نه من با خودکار درس می نویسم. شما با چه چیزی درس می نویسی؟ من هم با خودکار درس می نویسم. برادر شما به ماژیک درس می نویسد؟ با ماجید بله با ماجید با ماجید. برادر شما با ماژیک درس می نویسد؟ نه برادرم با خودکار درس می نویسد. شما الان چی کار می کنی؟ من الان با شما صحبت می کنم. شما الان چه کار می کنی؟ منم الان درس می خوانم و با شما صحبت می کنم. شما امروز درس استفاده کردی؟ بله شما امروز درس استفاده کردی؟ کیا درس استفادے کر دی نا, درس مطالعے کر دی. بله آقا ببخشید. شما امروز درس مطالعه کردی؟ بله من امروز درس مطالعه کردم. شما امروز مباحثه کردی؟ بله من امروز مباحثه کردم. شما به چه کسی نا مباحثه کردی؟ خوشبو زہرا بے کیوں کہتی ہیں آپ؟ با آپ بے با میں فرق نہیں سمجھ رہی. بے اسے کہتے ہیں بے. بے یہ ہے, با یہ ہے. آپ با کو بے بولتی ہیں.
باچه کسی بله مباحثه آقا کردی؟ بله آقا شما با چه کسی مباحثه کردی؟ کھینچیے یہ تاکہ کوتا کشیدہ پڑھ رہی ہیں آپ تب بھی اس باچے کسی ورنہ آپ کا پڑھا ہوا غلط لگتا ہے. باچے کسی صحبت بھی شما با چه کسی مباحثه کردی؟ من با دوستم مباحثه کردم. شما با چه کسی؟ دقت کو فرمائیں اینجا دقت کو کنی دوستا بله آقا بله آقا بله بله آقا خیلی خوب. دیکھیں کام کے ساتھ پڑھائی کے ساتھ آرام بھی ضروری ہے ارم فاطمہ ورنہ آپ ایسی لگ رہی ہیں جیسے کتنے دن کی تھکی ہوئی ہیں بولا ہی نہیں جا رہا ہے مثلا ایسا جیسے بالکل زحمت کے ساتھ اس کو اگر آپ کی یہی عادت ہے تو اس کو بدلیے ایکٹیو ہو کے بولتے ہیں کلاس میں آپ کو ایسا لگتا ہے بہت ہی لیزی پن سا جیسا نہیں لگتا آواز سے بھلے چما ہستی بھلے سامنے والا سو جاتا ہے مجھے تو الجھن ہونے لگتی ہے آپ تھوڑا سا ایکٹیو ہو کے گھر میں کوئی ہے تو بتائیں کہ گھر میں کوئی ہے مثلا تو بول دیجئے کہ گھر میں کوئی ہے مثلا ٹھیک ہے متوجہ تھی دوستان بله بله آقا فاطمه بله دوستان دقت کنید درس دوم خانه درس دوم اب تو کم سے کم دیکھیں میرا برداشت حالت خراب ہو رہی ہے تو اس کی آواز میں ڈسٹرب کیا ابھی تھوڑا سا ویسے تو اب ذرا ایکٹیو ہو جائیے مجھے ورنہ بگڑتی جائے گی حالت تھوڑا ایکٹیو ہو کے بولیں گے سب درس دوم خانے درس دوم خانے درس دوم خانه فاطمه بانو فاطمه جعفری عثما ارم فاطمه خوشبو زہرا علیشا اختر دوستان بله آقا آیت الزہرا طوبہ فاطمه بله آقا درس دوم خانے خانه ہاں پچھلا درس جو تھا پہلا درس وہ لکھنے پڑھنے سے یعنی کس چیز سے ریلیٹڈ تھا لکھنے پڑھنے سے ہاں کیا لکھنے بولتے ہیں پر انگلش میں ورڈ کیا تھا لکھنے پڑھنے کے سامان کو کیا بولتے ہیں اسٹیشنری کے بارے میں تھا لیکن دوسرا درس کس سے ریلیٹڈ ہے گھر سے ریلیٹڈ چیزوں کے بارے میں کس چیز سے بھلے اپارٹمان اپارٹمان انگلش ورڈ ہے اپارٹمنٹ اپارٹمنٹ کو کیا بولتے ہیں وہ اپارٹمان آقا اپارٹمان بلڈنگ اپارٹمان یعنی بلڈنگ کو کہتے ہیں آقا بھلے اپارتمان بلڈنگ کو کہتے ہیں جی اپارٹمنٹ اپارٹمان بله پارکنگ پارکنگ علینا خاتون فاطمہ جعفری گلشن زہرا آپ تو بولتی ہی نہیں ہیں گلشن زہرا بله آقا من حرف میزنم گلشن زہرا بله آقا پارکنگ بولا پارکنگ پریکٹس نہیں کریں گے آپ لوگ یہاں بول کر پریکٹس نہیں کریں گے تو پھر کیا کریں گے آپ بولے اپارٹمان کسے کہتے ہیں فلیٹس کو ایک بلڈنگ میں فلیٹ ہوتے ہیں نا بہت سے اپارٹمان پارکنگ یعنی پارکنگ پارکنگ باغچے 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 کہتے ہیں کتنے باغیچے کو کسے کہتے ہیں باغیچے باغیچہ پلے ہاں پلے پڑھیے گا پلا مت پڑھیے گا ہمارے یہاں پلا کتے کے بچے کو کہتے ہیں پلا جی پلے پلے یعنی پلے راہ کسے کہتے ہیں گیلری نہیں ہوتی ہے ادھر روم بیچ میں جو پیدل چلنے کا راستہ ہوتا ہے کوریڈور بولتے ہیں راہ رو آش پس خانے کچن آش پس خانے کھیتری اجاپے گاس گیس کھلا اجاپے گاس یعنی
गैस चूल्हा, केतरी यानी केटल, केतरी यानी केटल, आशपस खाने यानी किचन, खूब पर्दे, पर्दे यानी पर्दा होता है खिड़की वगैरह पे, खिड़की दरवाजों पे पर्दे, कूलेर, हाँ कूलेर, कूलेरे गाजी, कूलेरे आबी, कूलेरे गाजी, कूलेरे आबी, कूलेरे गाजी गैस का कूलर यानी एसी को कहते हैं, कूलेरे गाजी, कूलेरे गाजी गाजी, ये वाला गाजी में पढ़ लीजिएगा, कभी आप सोचे तो कूलर तो बहादुर होने लगे, गाजी, गाजी, गैस कूलर, कूलर गाजी, या लगाइए कूलर गाजी यानी गैस वाला कूलर यानी एसी, और कूलर आबी पानी वाला कूलर, कूलर आबी, कूलर है आप आबी मतलब पानी, आब वाला, ना कि आप आबी के माना ब्लू पढ़े हैं, कभी पूछ कहें कूलर आबी यानी ब्लू कूलर नहीं, ये तो वैसे ही हो जाएगा कि एक ईरानी वहां गया, उससे कहा मन कूलरे गाजी भी था, तुमने कहा ना कूलरे गाजी ना था, मन कूलरे आबी ला रहा, तो उसने कहा ना रंगस मुहिम नहीं, हर चेदारी पे ये तो कलर फॉन्ट नहीं कर, कलर मैटर नहीं करता, किसी भी कलर का दे दो, ये उसने सोचा कि ब्लू कलर का है बस, क्योंकि ना कलर का कोई बात नहीं, कोई से भी कलर का दे दो, कूलर आबी यानी वाटर पानी वाला कूलर कूलर आबी मतलब वो पानी वाला, पीने वाले पानी वाला नहीं, पंखा फैन, कूलर आबी, बले बले पुश्तेबाम, पुश्तेबाम, उतारते मुताले, स्टडी रूम, उतारते पतिराई, उतार यानी कमरा, पतिराई किसे कहते हैं, आओ भगत करने को, पतिराई किसे कहते हैं, खिलाने पिलाने वाला रूम, खिलाने पिलाने वाला रूम यानी ड्राइंग रूम जी, गेस्ट रूम भी बोलते हैं, गेस्ट रूम, बले बले सोने का कमरा, तुषार यानी गद्दा, बालिश, कंबल, तो दोस्तान दूर वाले मन ये सब वाले अर्शी जहरा ये खाने बुजुर्ग दारत, अर्शी जहरा ये खाने बुजुर्ग दारत, अम्मा उस्मा ये अपार्टमान बुजुर्ग दारत, अम्मा दर इन अपार्टमान ये पार्किंग व एक बागचे वजूद दारत, पार्किंग और बागचे वजूद दारत, ये पिल्ले दो ता पिल्ले व एक राहो दारत, दो खाने ये मान ये आसपास खाने बुजुर्ग हम खाने बुजुर्ग हम आसपास खाने ये मान या आसपास खाने ये मान ये केतरी ये कुजापेगास वजूद दारत,
या در ایک کاغذ وجود دارد مطاقمن دوتا پنجرے دارد بلے پنجرے پردے دارد یہ کولر آبی روی پشت بام است ये कूलर है یہ کولر آبی روی پشت بام است ایک کولر چھت کے اوپر بلے بله خانه من یہ کتاب مطالعے یہ کتاب پذیرائی کو یہ کتاب دوتا اتار کے خواب دارد خانه من یہ کتاب مطالعے یہ کتاب پذیرائی کو دوتا اتار کے خواب من سے عدد تشک سے عدد پالی تو چہار کا پچو ہم دارم کچھ بیان کیجئے تو اگر کچھ تیاری کر کے آئے تو اس پہ بولیے ورنہ اس پہ تو تیاری ہر ایک کو کر کے آنی ہی ہے ایسے ہی جیسے میں نے ابھی بولا من یہ خانے دارم خانے من در اپارتمان این اپارتمان یک پارکینگ و یک باغچه دارد و دوتا پله دارد من با پله بالا میروم گفت مثلا خانه من طبقه سوم است طبقه سوم طبقه یعنی ابھی آئے گا اس میں دیکھو تب آئے گا شاید طبقه یعنی فلور خانے من طبقه سوم است میرا گھر تیسرے فلور پہ ہے من بارہ پلے بالا میروم خانے من یک حمام یک آشپز خانے و یک اتاق مطالعے و یک اتاق پذیرائی و اتاق خواب دارد یا در خانے من یک آشپز خانے و یک حمام یک اتاق پذیرائی و یک اتاق مطالعے و دوتا اتاق خواب دارد آشپز خانے من در آشپز خانے من یخچال کیتری اجاق گاز وجود دارد بلے خان پنجرے اتاق من پردے دارد و روی پشت بام یہ کولر آبی وجود دارد بلے من در اتاق مطالعے من چار تا صندلی ایک میز و ایک چراغ مطالعے سے یہ کتاب دارد سے ایسے میں بیان کر رہا ہوں اس کو ویڈیو کو جب سنیں گے نا ایسے دیکھیے گا کہ میں کیسے بیان کر رہا ہوں ٹھیک ہے ویڈیو بھی دیکھیے گا گاجی کو فرمائیں اگر یہ اپارتمان کا مطلب کیا ہوتا ہے اپارٹمنٹ فلیٹ بلے لیکن اگر فلیٹ میں پارکنگ کیسے آ جائے گی مطلب بلڈنگ اپارٹمنٹ جو بلڈنگ ہوتی ہے پوری کہتے ہیں کون سے اپارٹمنٹ پہ رہتے ہیں آپ میں فلاں اپارٹمنٹ میں رہتی ہوں فلاں بلڈنگ کے فلاں اپارٹمنٹ میں بلے متوجہ سنیے بلے آغا فلیٹ بولتے ہیں اس کو کیا بولتے ہیں اپارٹمنٹ یعنی فلیٹ اپارٹمان یعنی فلیٹ کون سے فلیٹ میں کون سے اپارٹمنٹ میں بھلے خوب اتاق خواب من یا در اتاق خواب من یہ کچھ بھلے یہ تخت خواب دوتا یہ تخت خواب یہ بھلے بھی فرمائی تخت خواب روی تخت یہ دوتا تشک دو باری دوتا وجود دارد ایسے دو بیان کر سکتے ہیں آپ لوگ ٹھیک ہے نہیں لیکن اس کے لیے پہلے آپ کو ورڈز میننگ یاد ہونے چاہیے یہ اسے کہتے ہیں اپنے کمرے کے بارے میں تبلیغ معلومات دینا اپنے گھر کے بارے میں باریکی والی معلومات انفارمیشن دینا یعنی ساری چیزیں بتا دی کہ یہ ہے میرے گھر میں جی کہنا کہ تبلیغ تو جب ہوگی کہ کیف پھول در کمودش وہ کمود در اتاق خواب وہ در کمود بلے
طلا وسائل آرائش کو طلا گذاشتی و مثلا پول ہم آنجا وجود دارا. یہ جب یہ پتہ لگے گا پیسے کہاں ہیں تب دقیق معلومات ہوگی. پھر میں کسی کو فون کر کے بھیج دوں گا کہ بھائی مال ادھر رکھا ہے. آگا جو وہ ہوتا ہے اسے کیا کہتے ہیں جو بیڈ روم میں وہ ہوتا ہے سنگار دان. لڑکیوں کو پہلے اس کی سوجی. میز آرائش بھلے علیشا بتا میز آرائش جنتا میرا میز آرائش دارا بھلے علیشا من اختر بلے آگا شما چنتا علیشا اختر نہ علیشا اختر بھلے شما بھی فرمائی شما چنتا ہوتا تو خوابداری اتاقے کیا چیز بول رہے ہیں آواز کٹ رہی. اتاق خواب بیڈ روم اچھا من اتاقے سے چند دارم سیتا اتاق خواب دارم. من سہتا اتاقے تاب دارم. ایک میں نیند نہیں آتی آپ کو؟ نہیں ہے نا باقی. خوب شما بھی فرمائید کنیز رضوی صدای من میرسد. بھلے آگا سلام آگا. فاطمه جعفری سلام شما خوب هستی؟ سلام آقا خوبم شما سلام خوب خوبی؟ هستی؟ خوبم یکم بلند بفرمایید شما امروز چه بیان میکنی؟ آقا من میخواهم که من امروز فرهنگ دیروز بیان میکنم. آپ کی بھی آواز کم آ رہی ہے یہ پتہ لگا آقا آواز آ یہ تو رہی وہی ہے؟ والی بات ہو گئی کہ عمر بھر یہی کیا ہے وہ غلطی کرتے رہے دھول آئی چہرے پہ تھی آئینہ صاف کرتے رہے. جی پرابلم ہمارے یہاں آقا اب آواز آ رہی ہے؟ ہاں اب آتی ہے فرمائیے. اب صحیح پکڑے ہیں آگا. بفرمائیے فاطمہ کیا صحیح پکڑا؟ سلام آقا. جی کسی نے بھی کچھ کہا صحیح پکڑے کیا کہا؟ بولیے بولیے نہیں سمجھ میں آیا ایک دم سے کس نے کہا تھا بولیے کیا کہا صحیح پکڑے؟ ابھی صحیح پرابلم پتا چلی آگا. جی اب صحیح پتہ لگی کہ میں اتنی دیر سے آپ لوگوں کو کہے جا رہا ہوں غلطی خرابی میرے ہی آتی ہے. بھلے آگا وہ شعر ہے نا ایسے ہی کچھ شعر ہے مجھے صحیح سے یاد ہے کہ نہیں. عمر بھر یہی خطا کرتے رہے دھول چہرے پہ تھی آئینہ صاف کرتے رہے ہیں. یہی تھا یہی. فرمائی فاطمہ جعفری بیان کنی. فاطمہ جعفری بله آقا. فرمائی. سلام استاد سلام دوستان و عزیزان. من میخواهم که من امروز درباره کارهای دیروز بیان کنم. من و خانواده‌ام دیروز ساعت سحر صبح قبل از نماز فجر بیدار شدم و بعد از آن یک ساعت نماز و قرآن حتی بھلے آپ کی آواز کیا فاطمه لباس های برادر هایتان اتو بزن. من گفتم چرا مادرم من انشاءالله سعی میکنم. مادرم به من گفت زود کارهای خانه انجام بده. من گفتم مادرم من الان اردک میبینم. پس مادرم خندیدم و بعد از ساعت 8 رو خندیدم. پس مادرم خندیدند. بعد از ساعت 8 رو به صبح من و خانواده‌ام با هم مسافرت کردیم. وقتی که در آنجا به مسافرت رفتیم. وقتی که در آنجا می رسیدیم مادرم به من گفت فاطمه بادمجان بخور. من گفتم نه مادرم من بادمجان دوست ندارم. مادرم چپس به من گفت نه بخور. من عصبانی شدم و با تاکسی از خانه برگشتیم. وقتی که در من خانه ام رسیدم من رادیو روشن کرد. اگر چلانے کو کیا بولیں گے جیسے ریڈیو کو چلایا. بله. پس من رادیو روشن کردم و در صندلی نشستم و آب ببخشید پر روی صندلی نشستم
وآب خوردن سپس مادرم و خانواده‌ام در خانه ام رسیدند و مادرم صدای من زدم من یک سوال کن که مادر کیست؟ من گفتم آن مادر است که برای بچه ها هر لحظه آماده شدم. سپس مادرم به من گفت مادر کیست؟ آماده شده. سپس مادرم به من گفت مادر کیست؟ من گفتم آن مادر است که برای بچه ها سه وقت غذا میپزد. سپس من گفتم که آن مادر است که برای بچه ها حتی خواب را برباد میکنند. من گفتم مادرم یک شاعر مشرق به نام علامه اقبال برای ذات مادر یک شعر می نویسند. آنها بفرمایند که ایشان را زیر پا جنت است. ایشان را زیر پا جنت است. ایشان را سر چه مقام. زیر پای ایشان جنت است. اگر دوبارہ بولیے گا کس طرح سے؟ زیر پائے ایشان ان کے پیروں کے نیچے زیر پایه ایشان جنت است. ایشان را سر چه مقام است؟ بھلے ایشان را سر چه مقام آپ است؟ جب لکھا کریں کچھ بھی تو پوچھ لیا کرتے ہیں کیا کہا آپ نے ایشان را ہر چیز کے بارے میں را کہہ رہی ہیں آپ کیا کہا پھر سے کہیے اگر شروع سے پڑھیں نہیں یہ جملہ بولی ایشان را کیا مقام است کیا بولا آپ نے ایشان را سر چه مقام است؟ سر سے مقام است یعنی ان کے سر کا کیا مقام ہوگا؟ سر ایشان چھ مرتبے ہی دارد اس لیے کہتے ہیں چھ مقامی چھ مرتبے ہی دارد پہلے لکھا کریں سمجھا کریں پوچھ لیا کیجئے کہ دیکھ لیجئے ایک دفعہ ٹھیک ہے بلے جی پوچھ لیتے ہیں آپ خود سے تیار کر کے آگے اب کیا پتا کتنی غلطی ہیں اب ضروری تھوڑی کہ میں اس ٹائم لکھ بھی رہا ہوں ذہن بھی وہاں بعض چیزیں مس ہو جاتی ہیں پتہ لگا ویڈیو کوئی سنے گا تو کوئی کہے گا بتاؤ یہ تو غلطی تھی انہوں نے ٹوکا نہیں اب میرا دھیان ایک دم سے ہٹ بھی تو جاتا ہے اس لیے پہلے آپ لکھ کے کہ دیکھ لیجئے گا ذرا یہ میں نے لکھا ہے کچھ کمی تو نہیں ہے کچھ غلطی تو نہیں ہے اب کلاس میں بولیں گے ہم تو کیسے ہوگا ایسے اب میں یہاں غلطیاں پکڑوں یا یہ لکھوں تو پہلے دکھا لیتے ہیں ٹھیک ہے بولیے جلدی سے پڑھیے بولیے ہلو کہاں گئی ہے ہیلو کہاں گئی پہنچے میں جا پا رہی تمام شو شما بفرمایید توبه فاطمه سلام شما خوب هستی سلام آقا بله من خوب هستم شما خوب هستی؟ خوبم ممنون خانواده شما خوب هستن بله آنها خوب هستن خانواده شما چه خبر؟ نه خوب هستن شما الان چه کار میکنی من الان سر کلاس هستم و با شما صحبت میکنم شما چیزی بیان میکنی آقا صدای من خیلی خسته است من فردا برم صدا آواز نہیں تھکتی ہے من خسته هستم من خیلی خسته هستم صدا خوب نیست صدا خوب نیست آواز کو مت تھکائیے آواز کو بیچاری کو دوش منڈ دیتے ہیں آواز تھوڑی تھکتی ہے تھکی آپ ہیں بله خیلی خوب خوب شما بفرمایید کنیز رضوی سلام شما خوب هستی من خوبم آقا شما خوبی خوبم ممنون خانواده شما خوب هستن آنها خوب هستن خانواده شما خوب هستن آقا خوب هستن شما الان چه کار میکنی من الان در آشپزخانه است و نان میپزم من بہت صحیح من آقا روٹی بنا رہے بلے ہستم آقا بله بفرمایید شما چه بیان کنی زود نا آقا من نہ بیان کو انشاءاللہ دیکھیے پھر ان کی وہی حرکت من نہ بیان نہیں کنم میں نے کتنی بار کہا ہے بیان نہ نہیں کنم آقا کل میں نے کیا کہا تھا ابھی بیان نہ نہیں کنم آقا ابھی کل ہی کی بات ہے آپ دیکھیے ذرا
ارشد بھلے ابھی تو امتحان نہیں آیا ہے، تو ایک دن گزرا ہے نہ آغا آپ نے کل بتایا تھا کہ فیل کے ساتھ میں کیا چکر ہے یہ؟ کیوں ایسا کرتے ہیں؟ بیان می گناہ فیل آدمی کیا ہے اس میں می گناہ میں یاد رکھیے پڑھنے کے لیے کیا کرتی ہیں ایسے؟ بتائیے، کل ہی کی تو بات ہے. کل ہم لوگ بہت سے سوچ رہے ہوں گے کہ نہیں یہ تو ایسے ہی کہہ رہے ہیں، ایسے کون غلطی کرے گا، اتنا بتانے کے بعد ہمیں بتا دیا ہم جب کرنے کی نہ غلطی لیجیے. ابھی ایک دن بھی نہیں ہوا نہ بیان می کو نہ بل بفرمایید چه کسی بیان میکند؟ کسی بیان میکند؟ یہ تو کوئی بھی نہیں بولے گا. بھلے آقا من دربار محترم بیان میکنم. بھلے بفرمایید. سلام دوستان و عزیزان. السلام علیکم آقا. اسم من سیدہ علینا خاتون است. من اهل پونه هستم و در پونه زندگی میکنم. من طلبه فارسی هستم. من دو تا برادر دارم، خواهر ندارم. اسم برادرانم سردار علی و سخاوت علی است. آنها دانشجو و طلبه هستند. اسم پدرم سید نقی عباس عابدی است. اسم پدرم سید نقی عباس عابدی است. پدرم مهندس است و اسم مادرم سیدہ فضه است. مادرم اهل ممبئی است و الان در پونه زندگی میکند. مادرم خانه‌دار است. ایشان بسیار زیبا و خیلی خوش اخلاق، نیکدل و خوشرو است. مادرم هر روز صبح ساعت 4:30 برای نماز شب بیدار می شود. بعد از بیدار شدن ایشان مسواک می زند و وضو می گیرد و نماز شب می خواند. بعد از نماز شب نماز صبح می خواند. بعد از آن تعقیبات و دعا و تلاوت قرآن می کند. بعد از نماز خواندن ایشان اتاق را جارو می زند. سپس برای همه صبحانه می پزد. برای همه صبحانه میپزد. ایشان خیلی لذیذ و خوشمزه غذا میپزد. مادرم خیلی مهربون و صبور است. بعد از صبحانه آماده کردن برادرم را برای دانشگاه آماده میکند. سپس ایشان ظرف را میشوید و کارهای باقی مانده خانه را انجام میدهد. ایشان همیشه به من کمک میکند. کمک میکند. بله آقا، ایشان همیشه به من کمک میکند. مادرم کتاب خواندن و خانه ها را همیشه تمیز کردن خیلی دوست دارد. خیلی دوست دارد. ایشان همیشه به من درس میدهد. ایشان همیشه به فکر همه خانواده و دوستانش است و ایشان به خانه و کارهای خانه خیلی اهمیت میدهد. ایشان مربی من است. من مادرم را خیلی دوست دارم. من دعاگو هستم کہ خداوند ایشان را ہمیشہ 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 سالم نگہ دارد. تمام شد آقا. احسن. دوستان متوجہ شدید یا نا؟ بھلے آقا. بھلے دوستان بھلے آقا. دوستان نوید یا نا؟ بھلے آقا. آقا بورڈ دکھا دیجیے ایک بار. بھلے بورڈ دکھا دیجیے ایک بار. ہاں میں سمجھا بورڈ دکھ رہا ہے اس لیے میں سائڈ ہوا تھا. نہیں دکھ رہا تھا. بھلے فرمائیں. کب سے کا نہیں لکھا آپ نے؟ بھلے بھلے آقا ہو گیا. نوشتین دوستان یا نا؟ بھلے آقا. بھلے خب اینجا دوستان اینجا دقت کنید. وعلیکم السلام. بفرمایید اسم شما چیست؟ بله بفرمایید. بھلے آقا میرے بھتیجا صاحب برادر زادے امن. اینجا دقت کنید دوستان. ٹوائلٹ سروس بہداشتی بھی بولتے ہیں. ٹوائلٹ بھی بولتے ہیں اور سروس بہداشتی. دونوں میں کیا فرق ہے؟ کیونکہ ٹوائلٹ انگلش ورڈ ہے، سروس بہداشتی فارسی ورڈ ہے. یہ فرق ہے، باقی معنی سیم ہے. ریسٹ روم بھی بول دیتے ہیں، ٹوائلٹ بھی بول دیتے ہیں، WC بھی بول دیتے ہیں، اور کیا کیا بول دیتے ہیں؟ اور کیا کیا استعمال ہوتا ہے اس کے لیے؟ واش روم. واش روم بھی استعمال ہوتا ہے اس کے لیے. باتھ روم بھی استعمال کر دیتے ہیں. ٹھیک ہے. بھلے آقا. بہت سے اپنے اپنے
ٹوائلٹ بھی یوز کر دیتے ہیں, واش روم بھی, ریسٹ روم بھی, ڈبلو سی بھی یوز کرتے ہیں ورڈ ڈبلو سی کی فل فارم کیا ہے مجھے بھی نہیں پتا, لیکن ڈبلو سی لکھا ہوا آپ کو جگہ جگہ اسٹیشنوں پہ ادھر لکھا ڈبلو سی جی. بہرحال دیکھیے گا ڈبلو سی کی فل فارم کیا ہے. ٹوائلٹ بھی بولتے ہیں, اور اور بہت سے لوگ کیا ہوتا ہے دیسی زبان میں عرشی زہرا کیا بولتے ہیں, عرشی زہرا جی دیسی زبان میں کیا بولتے ہیں اپنے اپنے علاقوں میں؟ دیسی زبان میں تو کافی طرح کی باتیں بولتے ہیں آقا. جیسے بہت سے لوگ کہتے ہیں مثلا میں ذرا ٹوائلٹ جا رہا ہوں, میں ذرا ریسٹ روم ٹوائلٹ جا رہا ہوں, اور کیا بولتے ہیں 10 بولیے. اگر ڈبلو سی کا فل فارم دے رہا ہے کہ واٹر کلوسٹ. ہاں بہرحال بہت سی جگہ کیا بولتے ہیں, کہاں جاؤ جلدی سے جاؤ پیخانے ہو کے آؤ. بہرحال وہ اردو میں بولتے ہیں بھلے دقت کو نہیں. دستوئی واش بیسن کو کہتے ہیں, کسے کہتے ہیں دستوئی؟ ہاں اگر آپ دستوئی ہستم, ٹوائلٹ میں دستوئی بول دیتے ہیں, کہاں در دستوئی ہستم, دستوئی ڈبلو سی دستوئی. حالانکہ دستوئی کا مطلب ہے بیسن, واش بیسن, یعنی یا ریسٹ روم, واش روم, ٹوائلٹ, ڈبلو سی جو بھی. آپ گرم کن, آپ گرم کن, یعنی آپ یعنی پانی گرم کن, گرم کرنے والا, پانی گرم کرنے والا اسے کہتے ہیں گیزر کو, ٹوائلٹ کو بھی بہت سے لوگ باتھ روم کہہ دیتے ہیں, میں ذرا باتھ روم ہو کے آتا ہوں جی. جبکہ باتھ یعنی نہانا, باتھ روم نہانے کا کمرہ یعنی حمام. طبقے یعنی فلور, منزل, دوسری منزل, طبقے سیوم تیسری منزل, دوسرا فلور تیسرا فلور. غزہ می پزد, زہرا غزہ می پزد, خدا آپ کا قاضی ہے. عظما لباس می شوید, عظما لباس لباس می شوید, آیت الزہرا دوش می گیرد, حمام دوش می گیرد. من در سالون هستم, من در سالون هستم, سالن مت پڑھیے گا ایسے, سالن, سالون کہتے ہیں ہال, سالون. آقا ہم کتاب مطالعہ کرتے ہیں سالن نہیں پڑھتے, پہلے مطالعہ کرتے وقت سالن نہیں پڑھتے. بلے سالون امتحانات یعنی امتحان ہال, سالون جلسات میٹنگ ہال, سالون پذیرائی ڈرائنگ ہال, موبل کہتے ہیں صوفہ, موبل یعنی موبل مت پڑھیے گا, موبل بے ساکن ہے, موبل. قفا سے دیکھیے میں الماری بھی لکھ سکتا تھا, قفا سے میں الماری بھی لکھ سکتا تھا, لیکن قفا سے اس الماری کو کہتے ہیں جو کتابوں والی ہوتی ہے, جوتوں والی ہوتی ہے. کیا بولتے ہیں اس کو؟ نہیں, انگلش میں اپنی زبان میں کیا بولتے ہیں, ویسی والا جو ہوتا ہے وہ جی کیا بولتے ہیں جی, کیبنیٹ یا شیلف, دونوں بولتے ہیں آقا. کیا بک شیلف. کیبنٹ ایڈوانس انگلش میں آتا ہے, سیلف نارمل انگلش میں آئے گا. ہاں تو سیلف بول دیتے ہیں اس کو, شیلف. شیلف یعنی وہ دیکھیے دو چیزوں کے لیے یوز ہوتی ہے. انسان بھی کیسا ہے, یا تو کتابوں کے لیے یوز کرتا ہے یا پھر سیدھا چپلوں کے لیے. دیکھا آپ نے گھروں میں چھوٹے چھوٹے سے وہ رکھے رہتے ہیں, چپلیں اتار کے طرح اس میں رکھیے جی. وہ الماری سی جو ہوتی ہے اسے کہتے ہیں قفس. قف سے مت پڑھیے, قفس سے. ویسے قفس سے پنجرے کو کہتے ہیں, عربی میں بھی فارسی میں بھی. قفس سے کسے کہتے ہیں؟ نہیں, عربی میں قفس سے پنجرے کو کہتے ہیں, قفس سے, قفس. لیکن فارسی میں تو پنجرے کو کیا کہتے ہیں, پنجرے بولتے ہیں. پنجرے کو پنجرے, الماری کو, کھڑکی کو بھی. اور ویسے قفس ہے سینے, قفس ہے یہ سینے. کسے بولتے ہیں پتہ ہے؟ رب کیج کو بولتے ہیں, جو پسلیاں ہوتی ہیں نا, یہ پورا جال ہے یہ, اس کو کہتے ہیں قفس ہے یہ سینے, رب کیج. بھلے
टेलीविजन या टीवी सर्विस बहदाश्ती तो दोस्तान जिस दिन वर्ड्स लिखने होते हैं उस दिन ऐसे ही देर हो जाती है, मुझे थोड़ा सा जल्दी लिख लेना। अब मैं जल्दी कितना जल्दी आ जाऊं, मुझे आराम भी करना होता है, 4 बजे से लड़कों का भी पूरा नहीं हो पाता आधे घंटे में, 10-12 लड़के हैं उसका किस किस का सुनू है दोस्तान। वक्त तमाम शो दीर हम शो हतमन। अब आपको ये वर्ड देखिए, कल आपने दर्स का मुताला किया होगा, एक हद तक आपको दर्स समझ में आया होगा, कुछ चीजें नहीं समझ में आई। अब आपको 90 से 95% तक आपको दर्स समझ में आना चाहिए। पूरे दर्स का मुबासत करके आएंगे। वसल्लल्लाहु अला मुहम्मदिन व आलिहि ताहिरीन। अल्लाहुम्मा इस दर्स में 3 नुक्ते हैं, 2 नुक्ते मैंने कल इस्तेमाल करा दिए कि या का इस्तेमाल और एक चेकार मी को नहीं। एक नुक्ता वो आप पढ़ाए तो नहीं, लेकिन आपको आता है कि कभी भी मैं आपसे कहूँ तू चेकार मिकुनी, ये तो नॉर्मल जुमला है, लेकिन एहतराम के लिए शुमा बोल देते हैं, जमा वर्ड इस्तेमाल कर। मैंने आपको कभी तू नहीं कहा होगा तू चेकार मिकुनी, मैंने हमेशा आपको कहा शुमा, मसलन उस्मा शुमा चेकार मिकुनी है नहीं। एहतराम के लिए तू को एक को भी जमा बोल देते हैं, सही है नहीं। एहतराम के लिए यही एक इसमें नुक्ता है। वसल्लल्लाहु अला मुहम्मद व आलिहि ताहिरीन। इंशाअल्लाह दोस्तान मुराक़िब खुदान बाशी, खुदा निगहदार शुमा। شما هم چنین آقا. خدا حافظ.